سرگوست۔ یکے وتی سرگوست درشان کت۔ وہدے کسان اتاں، مسیتا شتاں۔ رند نمازا گوں برزیں توارا چہ ہدا دعا لوٹت کہ واجہ ہدا منا سنکلے بدئے۔ کماشے منی توار اشکت۔ آئیا گوشت، بچہ، ہدائے کار سنکلے دئیگ نہ انت۔ ہدائے کار مہربانی و چہ مئے گناہاں چہ درگوزگ انت۔ اے دگہ روچا من سنکلے دزت، مسیتا شتاں۔ چہ ہدا لوٹتوں، منا چہ منی گناہئے بابتا پہل بکن۔ ہما کماشا منی توار اشکت و گوشت، شاباش انت ترا منی بچک، ہنو تو مسلمان بوتگئے۔ آ روچا رند من وتی راہ در گپت۔ ہنو وتی سرزمینا پہ وتی ہلکا ہزمت کنگا آں۔ اولا قوم و ہلکئے حقا وراں، رندا نماز واناں، ہیرات دیاں، توبہ کناں و سینہ جناں۔